سلام علیکم منی قوم منی راج منی دوست و عزیزاں، یک آوازی مرچی میں شمے کو نہ مخاطب ہاں، شاید موتی نامہ شمارا نہ گوشا کے مکیاں ماں کالی بلوچ قوم واسطہ نہ گوش گئی میسج ار قوم واسطے منی براتا منی گوارا منی دوستاں منی چھکاں وتی زندگیاں موبائل اچھے کوشش بکنے کمو دور بکنے کمو نہیں بلکہ بالکل دور بکنے بالکل دور آیا چھ بالکل فاصلہ بزارے شمارا خبر نہیں کہ شما چھ کن گئے تھا ماں شمارا یک یک کیا بالکل ایکسپلین کرنا گوشا شمارا وسی غلطی وقت ظاہر کا یہ ابر بلکہ نہ شمارا خبر ہے بھلے کوئی انچھی آواز نہیں بے بلکہ نہ شمارا اثر بے کا منی پہ می یہ ابر آنا میں دوبارہ ریپیٹ کرنے گیا شمے کہہ رہا شما واٹس اپا سجی روچ آواز را دے ایک شروع کرنے یک جنی آزم یہ ویڈیو آ رہا دے آئیے آواز آ رہا دے آئیے کومیڈی بنے آئیے مذاق بنے زندگی شما می پہ بنی تھا یک سنگت ایک آواز ہی رہا دے یہ پتہ دوسرت مرد میں ٹرانسفر کا چھ یعنی شما لگا انسا ہوتا رہا شما زندگی ہمیں حد تک محدود کو تھا بس ہمیں ٹیم پاس ہی کار روزگار آت کے ڈیوٹی ختم بے موبائل عزیر نینس یا تو ڈراما بچھار یا تو یوٹیوب سی آئی ڈی ڈرامے بچھارے یا تو اے آر وائی ایم ٹی وی انڈین ٹی وی لاتے فلم چار کے زندگی ہمیں پہم شما ہوتی گواز انسا عبادت نیس ہی اللہ یاد نہ کا اللہ یاد نہ کا نہ شما نا اور دومی ہوتی معصومی چھکا نہ شما موبائل دے ارے دا سالے چھکا نہیں یہ چمانی نس چچو نازوں کا شما رہا خبر ہی جائلی مات پتا نما گوشی تو چھکا چھیا موبائل دیتا گوشی مرچا اے بی سی ڈی سجی موبائل آنی تو کا مانا چھکا نہ شر تعلیم مرچا موبائل اچھی ملی ضروری نہیں چھک دگی چیز بچاری آواتی تعلیم اچھار گئی ارے پوکا اللہ شما رہا عقل بدا تعلیم ہوا کن گئے بلے یہ جو چم چھکے رہو گا یہ ذمہ دار کہیں یہ جو چم میں سجی اسی جو اسی ڈیمیج بہے گا اسی کہیں ذمہ دار یہ ذمہ دار چھک نہیں ہم مات پہ تھی جو رو ہمیں آئی پیڈ ایسا گری تھا ریالہ نہیں حساب روپے نہیں حساب دینارہ نہیں حساب ڈالرہ نہیں حساب بس گوشی بس ہمیشہ منی ارے چھکے دوسری بکنے والا تو چھو غرق مکنے تھا ہوتی نسلہ تباہ چیا کرنے گئے شما اچھا دومی ایک گپی مرچا ٹی وی آنا چانسے نہ ملی نکایاں ویڈیو بنی نا موبائلی ویڈیو بنے ان شنگ کا فیس بک کا اپلوڈ کا چچو حد تک شما ہوتا رہا سبق کو تھا شما رکھا بری دنیا انسان ہے زاد ہے گوشی مردہ ہوتا رہا چھے چھو سبق کو تھا سجی روچ سی سی چل چل ویڈیو بنائی نہیں منی ویورز باز ہے ماں مرچی اچھو ملیون کمنٹ آسل کو تھا اچھو لائک ست کا اللہ معاف بگا چھے شما چھو کرنے گئے تھا اے زندگی شما وقتی بنے تھا چھو سبق کے اچھے نہیں اے مسئلے ہیں نبیل لیتا فیس بک کا بھی آئے تھا صوبہ کوپ دستے پوٹو کشتے داتے گوڈ مارننگ گائز اچھے یعنی مزا کی اچھا اما پوٹو وشتری تو چھرے ڈولداری شٹیت کو وش لگی کہ شنگی کا فیس بک کا آپ آتا دوسرد مردوں میں سے کمنٹ نہ نائس پیک باز واش یعنی چھے مزا کی اگر گوشی معاشا نائس پیک مگوشی یہ میں پوٹو باندھا لائک نہ کا پتا تر قبر پوچھتا چی گو شاشی آئے بیگر سا دیکھے ایک پوٹو اپلوڈ کو تا شیارے ہوتا رہا چو سبق کو تا یار سجی روچ لاتے اب تک سرا پوٹو لاتے شا ماں وکمو گرا نہیں ماں دو دو ماہ سرا پوٹو اپلوڈ کرنی ارے دو دو ماہ سرا نا تو تر سبق کو تا تر قبر انسان امیج چچو خراب بھی مکنتا چو یار چیا ہوتا رہا چو سبق کو تا مردمانی دیما شمہ سیاد شمارا فیس بک آنا گن گیا مردم یکے چشمہ چمہ اوشتا تھا آوشو کی شٹ پہلا روچا ڈریس گورا کو ڈائریک اپلوڈ پتا سی چل کمنٹ آتا چھو خوش چی پورے روچ یہ شپا وفسی بھی شر یہ بے وکوفی انسان آنی کاری عقل مندی انسان جو اسی ہوتی فیس بک آنا پوٹو نہ لگائی نہیں اول تو آنا لوٹی کے مچھو سبق میں بیا مردمانی دیما خدا را وطارا چینج کنے وہ تھی زندگی اما پیم بکنے جو شما آج سے دا سال ساری گوازین تھا وہ تھی نسل آبے بچینے تھا وطارا چینج بکنے ام روچ یک مرضوں میں شمارا غلط گائر کا شما اما یہ فولو کرنا اما جو شر عبر کا شما شو سوچی کر کے کرنے تھی وطارا بدلینے
मजलिसाना निश्त गए था पे चम स्याही कार गई छोक उसी मोबाइल आ लग गए था ना जन उसी मरदे उसे ना मर्द उसी जने उसे दो ना ना मोबाइल गोने छोक पेटता ले भाई गलिया अच्छा छोका भी मरचा गोना वारक सुत्तगा नान सुत्तगा बले मोबाइल आ यार नदिये के ड्रामा मनी यार लस्बी सोता टीवी मरचा हो गुशी ट्यूब अस्ती अरे सज्जे वक्त शुमाउती जिंदगी अंदर सर्फ कोता शुमाउती शिकला ना बेचारे मोबाइल इस्तेमाल करना का कम मो शुमा बुरुए बेचारे था शुमे शिकल चम स्याही यार था देम शुमे कलच का पेशानी सरा बल्लत का शुमे बच्चे था ची शुमे उसने मर्दुमी गुना अपना मोबाइल का शे शुमा खबर बुरे उतरा आंधी का बेचारे ये ज्यादा मोबाइल इस्तेमाल करो के मर्दुमानी माप रहे माँ गोशक कसम है खुदा कुछ के दी मंगा शर्त नहीं शुमारा ची शुमा उतरा खाम का सुंदर को था मरचा वो शुमा फूटू एडिट करने होती फूटुआ ना शर करने था शुमा बारे असली फूटू बेकर शे कैमरे अच्छी भरे अपलोड बेकने ये सज्जी स्वीट सेल्फी बारे पिलाना ब्यूटी कैम ये शुमा छी कन गए यार वतारा सुधरी ने वतारा बदली ने था मनी पे में शख्स शुमारा चुशी वायस राना था और खुदाए मन न लूटा के मना छुमा मीडिया छू व्हाट्सएप बेकने था दा मर्दुमा शेयर ही बेकने ऐसे कने थे मसला ने डिलीट करने मना कोई व्यूअर्स न लूटी मना कोई लाइक्स न लूटी बल्कि ना कोई जागा या मनी आबार कसे टच का आइए बिल्कुल दिले सरा और दमाग सरा लगी और इंशाल्लाह ये जिंदगी चेंज भी सलाम वालेकुम मना माफ बेकने अगर शुमारा कोई गप्पे मनी बुरा लग गया था।